أسمرا كاب زمدبرو استوديو إيري تيفي سلامتنا تقبلوا زخبركم تعزبتنا كم يتمسيو نلومي ربع 24 حدار مشيت استلالو زينا ومسنادونا حزنا لكم قريبنا لنا نمكت لكم بابرز عدم ماكدا حقوسي بقاندي نطبطاتو كفلم لومي بستقبر مرمراتات 27 زيغاتات بكورونا فيروس ملكافهم كراغاقص انكلو 32 دما تفانيوم حيل بحر إيرترا أستاد كونتالن فرعان زمزن عصفارس تحت قصصر أتيوم عملو زبا إلى برعد مسمر مقعزي بالوا إيرا بدقف ماشنري صقنا لهم تشاينا نتي أمريكا بريطانيا أستراليا زخطم وطأتا وعل دقيمات عويماتهم وكلت أمريكان طالبانن أب قطر ترخيبهم كزراربو مخانم تقليتهم ناسا أسترودايت أب مدري كسعبو نزخل قدات أب مقتا اتنطف منكركر ونجفام أبزرراتو لومي أب موشبن ممرمرن مأكلات زواتات مأكل دوبن عن سبان بستقبرن ناي لافاراتوري مرمراتات 27 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاقيت اللوم نساتهم 10 كاب زوا مأكل مالت 3 كاب موشبي مأكل 7 خاء كاب ممرمري مأكلات كوينهم حاده كاب 4 اسمرا قحوتا مأكل كتما غودايف براديزو ججرتن عد غومبولون 16 كاب ممرمري مأكلات زوا دبوب مالت 5 كاب عد ايح 5 كاب دباروا 4 كاب من دفرا حدا كاب سنعفه حدا دما كاب عدو قلتي كمون حدا كاب بممرمري مأكلات كرن زوب عن سبايم إذا خمزيلن كله كورونا فيروس ترخيبهم مع هوسبيتالات تعاقبهم زادلي كنكن كجبر لهم زتصنحوا 16 كاب زوا مأكل 16 دما كاب زبا دبوب بتقدر 32 زيغاتات حاويم كفانو كلو ودي 99 عامت كاب زبا دوبن ودي 93 عامت كاب زبا عن سبان بموت تفليهم بز مسرت طال قصري بكورونا فيروس تلخف زيغاتات كسابلومي 7350 بتصحلو 14 كاب زيهم حاويم استفانو 57 بموت استفليو 279 دما جناب هوسبيتالات تعاقبهم زركب يوم منيستر طعنا 24 حدار 2021 حيل بحر إيرترا أب كل مايات إيرترا بزكايدو عتوب ناي مقصصار نطفتات هيربال رسين زعينتو أستاد كونتالن فرعان زمزن عصفارس تحت قصصر أتيوم زينا بهاجر كأتو خلص تتحزع عصفارس كابتي هيربال كانابيس زعينتو حالفو كأتو تتحزع زنبرع عصفارس زسعبو حدقة بعصر تعصفي كم زايد بلافاراتوري كم الترقاقة حالفي مرمرا قبن زواسي مناوك إح بحري ميجر قرماي كبدا حبيروم اتعص أفارس تمالي 23 حدار توكلتي منيستر طعنا منيستر فتحي منيستر زينا حيل بحري من محدار كتما باطعن بوليس زواسي مناوك إح بحرن أبسترخ بلو تقاصيلوم حلافي مرمرا قبن زواسي مناوك إح بحري ميجر قرماي كبدا أمو داتا حبرتسب حفشة من اسياد دما بفلاي قداي ناي كمزيوم زبالو حادقنياتات عصاتات كيكونو كتنقعو كمون زطرات ارم نجر مزعزبو بزقلت افن بوليس كحبرو بملباو حايل بحر إيرتران زكايدو قطصر موقديسوم أبزوبا عن سباون وزوبا إلى برعيد مسمر مقعزيا بالوائرة بدقف ماشينري هيتسقنا لهم اتمسمر تطح بزي منبارو أم محبر قطباو نتفتاتهم تساقمات كم تسانحهم زحبرو نبرتي بفلا عدتات كارجا عد أمنو عد حدريتن إيران ناقل قلوت عنان كالي محبراوي قدياتن نابعيلا برعيد بمخاد هالكي كم زنبرم قليتهم أم حداري من محدار كبابي إيرا تحتاياتو قابر تخلاي أبزها بحبريتا اتكبابي تطح تصرقاس لزيت أنحو نبرتي نتيني مقعزيات أقام نمكالال كاتالي وفراتات كايدو كونتت أنحو مسرطاو فتح زو حسب كم زي نبرب بمتكاس زحاتلو زنبرو حاجز ماشينر ملاش مركابو كم زحقو سمار ديوم دحرم الزامتي نايت اقان أسراح كوبونيا مقعزي حارات أوتوبوس مديبو تساقمهم كفتح امنتهم لعل مخانو زحبرة أتو قابر نبرتي بغانتاتات ما أتو توديبهم عب متساقانن مكتالن نايت مسمر كم زنطفو عرقاقيتهم إيرا تحتايه كاب علا برعيد نشانخ سمينو مبرا لعلي 10 كيلومتر رحيقة تركب
ማእከል ጥዕና ጻዕዳ ክርስቲያን ንቕሓት ሕብረተሰብ ብምብራኽ ኣብ ግዜ ጥንስን ሕርስን ዘጋጥም ሞት ነብሰ ጾራትን ዕሸላትን ንምንካይ ሓያል ዕማም ተሰላስላላ ጥዕናዊ ኣስተምሮታትን መደባት ክታበትን ካብቶም ኣድማዕቲ ኣገልግሎታት ምዃኖም ዝሓበረ ሓላፍታ ማእከል ጥዕና ነርስ እዮብ ተኽላይ 13 ዓይነታት ክታበት ከም ዝወሃብ ቁጽሪ ናይተን ክትትል ቅድሚ ሕርሲ ዝገብራ ነፍሰ ጾራት ድማ እናዛየደ ከም ዝመጽእ ብሪሆም ሓላፊ ኣገልግሎት ጥዕና ኣምኖ ዞባ በሪኽ ኣቶ ኣማን ሓድሽ ብግድኡ ኣብ ርእስቲ ብመንግስቲ ዝቐርብ ናውቲ ሕክምናን መድሃኒትን ነበርቲ ጻዕዳ ክርስቲያን ብልዕሊ 200,000 ናፋ ካብ ስራሕ ወጻኢ ኮይኖም ዝጸንሑ መስመር ማይን ኣምቡላንስን ከም ዝጸገኑ ብምሕባር ብደረጃ ከም ዝሰላሰል ዘሎ መደባት ጽሬት ኣከባቢ ክድፋኣሉ ኣዘኻኺሮም ኣምኖ ዞባ በሪኽ ሓንቲ ማእከል ጥዕና ኣብ ጻዕዳ ክርስቲያን 3 መደበራት ጥዕና ድማ ኣብ ሃዘጋ ጻዕዘጋን ዓዲ ሽማግለን ኣለዋ ኣብ ከተማ ከረን ካብ 3 ክሳብ 6 ኣዋርሕ ብሞያ ክስልጥኑ ዝጸንሑ 34 መንእሰያት ብ14 ሕዳር ተመሪቖም ሰልጠንቲ 19 ጥበብ ስራሕት ካይላ 15 ድማ ቴክኖሎጂ ኮምፒውተር ተቀሲሞም ኣብቲ ናይ ምምራቕ ስነ ስርዓት ዝተረኽበት ኣብ ጨንፈር ሃማቲኤ ዞባ ዓንሰባ ሓላፊት ፕሮጀክት መንእሰይ ሻምላ ገብረ ኪዳን እቲ ስልጠና ኣካል ናይቲ ዓቕምታት መንእሰያት ምህናጽ በብከባቢኡ ዝትግበር ዘሎ መደባት ከም ዝኾነ ገሊጻ ሓላፊት ጨንፈር ሃማቲኤ ዞባ ዓንሰባ መንእሰይ ኣዛዚ በረኸት ኣብወገኑ ተመረቕቲ ንዝተዋሃቦም ስልጠናን ተራሒሎም ንዘሎ ዕድላትን ብግቡእ ተጠቂሞም ነብሶም ክልውጥን ኣብ ከባቢኦም ኣርኣያ ለውጢ ክኾኑን ተላብዮም ጸሓፊ ህግደፍ ዞባ ዓንሰባ ኣቶ ሃይለ ተወልደ ብርሃንን ዝሃቦ ስልጠና መበገሲ ንዝቕጽል ጉዕዞ ህይወት እምበር ናይ መወዳእታ ዓላማ ከም ዘይኮነ ብምጥቃስ ሰልጠንቲ ንዝቐሰሞ ትምህርቲ ብስራሕ ከማዕብልዎን ተረባሕቲ ክኾኑን ኣዘኻኺሮም ኣብ ዞባ ዓንሰባ ምስ ናይ ልምዓት መሻርክቲ ብምውሃድን ብምትሕብባርን ኣብ 2020ን 2021ን ካብ 3 ክሳብ 9 ኣዋርሕ ኣብ ዝወስዱ ስልጠናታት ምርባሕ ደርሁን ንህብን ስራሓት ላኻን ዑንቅን ስነ ጽባቐ ጸጉሪ ርእሲ ጽገና ሞተር ማይ ናውቲ ሙዚቃ ከምኡውን ጽርበት ሓጺንን ዕንፀይትን ዝተሳተፉ 343 መንእሰያት ከም ዝሰልጠኑ ካብ ሃማቲኤ ዞባ ዓንሰባ ዝተረኸበ ሓበሬታ የነጽር نزينا وزعي كبرات تخاتلتي دحر زحات صار مساقريت كنملس ኣብ ዜናታት ወጻኢ ኣሜሪካ ብሪጣንያን ኣውስትራልያን ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ዝኸተሞ ጸጥታዊ ውዕል ናይ ዝሑል ኩናት ኣተሓሳስባ ዘለዎ ምዃኑ ብምግላጽ ቻይና ደጊማ ተቃዊማቶም እቲ ና ኣውስትራልያ ዝተረኣቓ ናይ ውግእ ሳብማሪናት ንምዕጣቕ ዝርከቦ ስልሳዊ ውዕል ንጸጥታ ዞባ ኤስያ ኣብ ሓደጋ ዘእቱ ምዃኑ ዝሓበረ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ሃገሩ ንምዕባለታቱ ብዕቱብ ትከታተሎ ከም ዘላ ሎሚ 24 ሕዳር ኣብ ዘውፅኦ መግለፂ ኣፍሊጦም እቲ ውዕል ውድድር ምምዕባልን ሸመተ ኣጽዋርን ዘስዕብ ምዃኑ ብደረጃ ዓለም ክፈጥሮ ዝኽእል ስጋት እውን ቀሊል ከም ዘይኮነ ወተሃደራውያን ተንተንቲ ክገልጹ ጸኒሖም ሃገራት ምዕራብ ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ንዘለዋ መልሕቕን ሃገራት ኣጽዋር እናዕጠቓ ጸጥታዊ ጸገማት ይፈጥራ ምህላወን ይግለጽ ወከልቲ ኣሜሪካንን ጣሊባንን ካብ ዝመጽእ ሰሙን ጀሚሮም ኣብ ከተማ ዶውሓ ቀጠር ተረኺቦም ክዘራረቡ ምዃኖም ኣሜሪካ ትማሊ 23 ሕዳር ኣፍሊጣ ቀንዲ ዕላማቲ ንክልተ ሰሙን ከም ዝቕጽል ዝተሓበረ ርክብ ብሕጽረት መሰረታዊ ጠለባት ህይወት ተጸጊሞም ንዘለዉ ኣፍጋናውያን ንምርዳእ ምዃኑ ዝግለጽ ዘሎ ን20 ዓመታት ዝቐጸለ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታው ቀንዲ ጠንቂ ናይቲ ኣብ ኣፍጋኒስታን ተፈጢሩ ዘሎ ከቢድ ማሕበረ ቁጠባዊ ጸገማት ምዃኑ ጸብጸባት የረድኡ ብሰንኪቲ ግዳማዊ ምትእትታው ልዕሊ 22 ሚልዮን ኣፍጋናውያን ተጸበቲ ህጹጽ ረድኤት ኮይኖም ምህላዎም ጸብጸባት ይጠቕሱ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ኣፍጋኒስታን ተፈጢሩ ዘሎ ጸጥታውን ወተሃደራውን ኩነታት ከም ዘስግእን ዝገልጻ ኡዝቤኪስታንን ካዛኪስታንን ኣብቲ ምስ ኣፍጋኒስታን ዘዳወብ ከባቢታት ንሓደ ሰሙን ዝቕጽል ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ የካይዳ ከም ዘለዋ ተቓሊሖም
روسيان أب مأكل إسيا زركبا مشارختان طالبان أفغانستان كاب زقاصر ندحر أب وسناسن دوب أفغانستان ترغاغامي وتهدراو لممد ككايدا مصلحن صبصبات يردوم أب أفغانستان تخصيت زلو كل ميدياو قلولاو أب غرابتي هاجرات كي ترفت تاو شغلت فتيرو كم زلو ناي قربات عزبتي تقسم ማእከል ምርምር ጠፈር ኣሜሪካ ናሳ ኣስትሮዳይት ኣብ ምድሪ ከስዕቦን ዝኽእል ጉድኣት ኣብ ምግታእ እትነጥፍ መንኮርኮር ከም ዝወንጨፈ ኣፍሊጡ እዛ ሎሚ 24 ሕዳር ዝተወንጨፈት መንኮርኮር ምስ ኣስትሮዳይት ብምግጫው ነቲ ሓደጋ እትምክን ምዃና ክኢላታት ናሳ ሓቢሮም ኣለው ውፅኢት ናይዚ ብዓይነቱ ፍሉይ ዝኾነት ጠፈራዊ ተልእኾ ኣብ ሳልሳይ ርብዒ ዓመት ናይ 2022 ክርአ ትፅቢት ትግበር ኣስትሮዳይት ሳሕቲ ናብ ምድሪ ኣብ ዝወድቃሉ ሰብኣውን ንዋታውን ክስራታት ከም ዘስዕቡ ጸብጸባት ይጠቕሱ ኣብ ኤሮፓ ክሳብ ወርሒ መጋቢት 2022 لعلي 700,000 توسخت سبات بسنكي لفدا كوفيد-19 كموتو كم زخلو كيلاتات عنا يتنققلوم اتوم كيلاتات نزي متنققات زحابو اب هاجرات اوروبا متن ملكفتن موتن نايت لفدا بنهر يوسخ كم زلو بمحباريوم بمسرت صبصبات عنا ابتي اهغرا وشتي زحلفه 7 معلتات طراي استات 2 مليون حدش ملكفتي تمزغيبلوم ኣብ ኤሮፓ ጠቕላላ መጠን ሞት ልዕሊ 1.5 ሚልዮን በፂሑ ከም ዘልዮም እቶም ጸብጸባት ብተወሳኺ ዘረድኡ በዚ ማዕበላዊ መልከፍቲ ዝተሻቐላ ብርክት ዝበላ ሃገራት ኤሮፓ ዳግማይ ናይ ምርጋጥ ስጉምትታት ክወስዳን ጉዱድ ክታበት ክህባን ይረኣያ ምህላውን ይግለጽ بدرجة عالم متن ملكفتي كورونا فيروس عدسات 260 مليون متن موت ድማ ልዕሊ 5.1 ሚልዮን በፂሕሎ መንግስት አይቬሪ ኮስት ከም አካልቲ ሽበራን ምቅላስ ዘካይዶ ዘሎ ጻዕሪ ኣብ 2022 ኣሽሓት ሓደስተ ኣባላት ሰራዊት ናብ መሳርዕ ምክልኻሉ ክጽምብር ምዃኑ ፍሊጡ እቲ ስጉምቲ ነቲ ብሰንኪ ሽበራዊ ተርእዮታት ኣብ ሰሜናዊ ሸነኽ ሃገሩ ተፈጢሩ ዘሎ ጸጥታዊ ጸገም ኣብ ምፍታሕ ወታዊ ተራ ከም ዝህልዎ መንግስቲ አይቬሪ ኮስት ሓቢሩሎም ምዕራብ አፍሪካዊት ሃገር አይቬሪ ኮስት كساب 2024 تماساسال علما لعلي 10,000 حدث أبالات سراويت كتململ مدب كم زلوا كتحبر مصنحة يقلت مس بوركينا فاسو بزداوب سيميناو شنخ ايفيري كوست بزكاية ترقاقامي مدقعتات سابعاوي كسراتات كسعب مصنحو تصابات يردوم قداما وتهدرامت تاوزت انقوص تاوزي مرقاق زوبا معرب أفريكا النخار ريمت كم زلوا مستكابي كرب زلوا موغاناتي تقصم مودتا زينا إسرائيل لومي 24 حدار عب لعلي وتهدرو علامات سوريا بزكايدتو مدقعتي بيسايل سبعون واتاون كسراتات كم زورده معكنا زينا سوريا حبيران بسنكتي عبزوبا حموس زتخايد مدقعتي بوحدو كلتا سلميان سبات كقتلون كلو شدشة وتهدرات كم زغسلو اتحابري تفليتهم بزيكازي بتفصامي كبيد نواتاو كسرا كم زورده تحبيرو حيل ايور سوريا نحالو كابتي ميسايلات علامو كي وقع كم زمكونو قليص اللوم إسرائيل قبل على علامات سوريا مدقعتي ميسايل كتكايد إذناي فلما كم زي كون زتقصد صبصبات بسنكو سبعوي نواتاون تاون كسراتات كم زورد يردوم ناي ساعات زينا نمززام أرست خندقم لومي بستقبر مرمراتات 27 زيغاتات بكورونا فيروس ملكافهم كراغاغصن كلو 32 دما تفانيوم حيل بحري إيرترا استاد كونتال فرعان زمزن عصفارس ኣብ ትሕቲ ቁጽጽር ዝራእትዮም ኣምኖ ዞባ ዒላ በርዒድ መስመር መጓዓዝያ ባልዋ ኤራ ብደገፍ ማሽነሪ ይጽገናሎም ቻይና ነቲ ኣሜሪካ ብሪጣንያን ኣውስትራልያን ዝኸተሞ ጸጥታዊ ውዕል ደጊማ ተቃዊማቶም
ወከልቲ ኣሜሪካንን ጣሊባንን ኣብ ቀጠር ተራኺቦም ክዘራረቡ ምዃኖም ተገሊጹ ናሳ ኣስትሮዳይት ኣብ ምድሪ ከስዕቦ ንዝኽእል ጉድኣት ኣብ ምግታእ እትነጥፍ መንኮርኮር ወንጭፋ ንሎሚ ረቡዕ 24 ሕዳር ሰዓት 9 ምሽት ዝተዳለወ ዜናዊ መሰናዶና ኣብ ዝተዛዚሙሎ ዝቕፅል መደባትና ክትከታተሉ ብኽብሪ ንዕድም ብወገንና ብሩኽሌቲ